ہیں؟ اے موٹر سائیکل کوں سپیٹاں ماری کھڑے، کوئی زندگی نال پیار کائے نہیں، ہیں؟ اے جدے سپیٹاں مریندا کھڑے، آندا کھڑے، ویندا کھڑے، سارا کجھ کریندا کھڑے۔ اے آوے سہی تے کہ میں پچھدا، اینکوں جھلیناں، انہاں دا حال حوال ٹکریندا ہی میں اڄ۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ بند کیوں کیتے ای؟ نہ، میکوں اے ݙسا ہاں، اے سپیڈ مریندا کھڑیں، آندا ویندا کھڑیں، اے کیا مسئلہ ہے تیݙا؟ اللہ دا بندہ، اے ہونڈا ہے، چس چ ویندے، سپیڈ ٹر کر کے ویندے، بھلا سپیڈ ٹر کر کے ویندے۔ تیں کدی چلایا ہے اینکوں؟ میں تاں کݙاہیں نہیں چلایا۔ وے اللہ دے بندے، اینکوں نہ سپیڈ مارو، اے ݙو ویلیں والا ہے، اے رک تے نہیں سڳدا۔ تساں اینکوں ہر ویلے سپیڈاں ماری ودے وے، تہاکوں جان دا کائے نہیں، جان دی حفاظت دا کوئی نہیں۔ ہر ویلے سپیڈاں ماری ودے وے، کہیں ویلے کتھاں ویندے پئے وے، کہیں ویلے کتھاں آندے پئے وے، کہیں ویلے غازی گھاٹ پل تے ویندے پئے وے، کہیں ویلے دریا تے ویندے پئے وے، کہیں ویلے چناب تے ویندے پئے وے۔ ہر ویلے ریسنگ لیوی ودے وے، کہیں ویلے بائی پاس تے ویندے پئے وے۔ میݙا سوہݨا بھرا، میݙا مٹھا بھرا، اللہ پاک زندگی ہک دفعہ ݙیندے، بار بار نہیں ݙیندا۔ اللہ دے بندے، زندگی نال پیار کرو تساں۔ اے لیکچر اپݨے کولوں جھل، ساکوں ہونڈا چلاوݨ ݙے، ساکوں ہونڈے نال چس آندی ہے۔ ݙیکھ میݙی ڳالھ سݨ ڈاکٹر، توں اے جیڑھی سپیڈاں مریندا ودیں نا، ہک ݙیہاڑے پچھتیسیں، میݙی ڳالھ تیکوں یاد آوسی، میݙی ڳالھ توں لازمی پچھتیسیں، ہر حال پچھتیسیں، بھلی کالو واقعی صحیح ڳالھ کیتی ہس۔ یار میں نہ کݙیں ابے دی سݨی ہے، نہ کݙیں میں اماں دی سݨی ہے، میں ہونڈا ایویں چلیندا رہنداں، اڄ میں تیݙی کیویں سݨاں؟ ݙیکھ بھرا میݙا، تیݙی مرضی ہے، اساݙا سمجھاوݨ فرض ہے۔ میݙا بھرا مٹھا، آرام آرام نال چلایا کرو، اپݨا ہی دھیان کیتا کرو، ٻنہیں دا ہی دھیان کیتا کرو۔ اگر تساں کہیں کوں نہ ونڄ مریسو، ٻئے تہاکوں آن مریسن۔ اگر ٻئے تہاکوں نہ مریسن، تساں کہیں کوں ونڄ مریسو۔ ولا جلے پئے رہندے وے ہسپتالیں وچ پچھے، آ آ لئی پئے رہندے وے، کوئی پٹیاں ٻدھی پیا رہندے، کوئی سر ٻدھی پیا رہندے، کوئی پیر ٻدھی پیا رہندے، کہیں نے ڄنگھاں ترٹے لاتھے رہندن۔ اوں پھرے تہاکوں پچھے پتہ لڳدے؟ یار، میکوں لڳدے تیݙے کولوں ہونڈا کائنی، تہوں توں میݙے کولوں سڑدا پئیں۔ یار، اے سڑݨ والی کیا ڳالھ ہے یار؟ تساں مہربانی کیتی کر ڈاکٹر، توں سپیڈ نہ ماری کر ہونڈے دی، ٻنہیں کوں وی سمجھایا کر، ٹھیک ہے نا؟ یار میݙی ڳالھ سݨ، اے ہونڈا جو بݨے، آخر سپیڈ مارݨ واسطے ہی بݨے۔ یار سپیڈ مارݨ واسطے بݨے، لیکن ڳالھ ہے نا، جتھاں رش ہووے، جتھاں عوام ہووے، اتھاں سپیڈ نہ مارو تساں، اللہ دے بندے۔ یار اتھاں ہݨ کیڑھی عوام ہے، میں سپیڈ ماراں؟ اللہ دا بندہ، نکڑے ٻال آندے ویندے کھڑن، کہیں ٻال کوں ٹکر لڳ پووے۔ اچھا، تیکوں اے پتہ ہے، جیلے اینکوں ہک ویل تے چلیندے ہیں، ایویں مزہ آوندے، تیری سوچ ہے۔ اڄ میݙی ڳالھیں دا تیکوں پتہ نہیں لڳدا پیا، ٹھیک ہے نا؟ جلے ڈھٹھا پیا ہوسیں نا، ڄنگھاں پٹی پیا ہوسیں، ایویں ایویں تھیا پیا ہوسیں، بے ہوش تھیا پیا ہوسیں، پچھے تیکوں پتہ لڳسی بھلی واقعی کالو ڳالھ صحیح کیتی ہاسی۔ مہربانی کرو، اپݨی زندگی دا دھیان کرو، ٻنہیں دی زندگی دا یار دھیان کرو یار، مہربانی۔ یار ٹھیک ہے، تیری ڳالھ صحیح ہے، تیری ڳالھ من گھندے ہیں، لیکن ایندی چس بھی ہے۔ اے ڳالھ سݨ، جلے ڈھے پوندن، ہسپتالیں وچ ڳئے پیا رہندن، فلانا آندے پچھدے، ٻیا آندے پچھدے، سارے آندن پچھدن، ٹھیک ہے نا؟ کجھ تھی پووے، اگر بندہ فوت تھی ونڄے، پچھے سارے آہدے ودے رہندن، یار، اے ڈاکٹریں دی غفلت نال بندہ فوت تھی ڳیا۔ یار، اپݨی غفلت نہیں وے ݙیہدے۔ مہربانی کیتی کرو، موٹر سائیکلیں کوں آرام آرام نال، پیار نال، احتیاط نال چلایا کرو۔ یار، توں ڈاکٹر کائنویں سݨدا کھڑا، فلانی جاہ تے اعلان تھیندا کھڑے، او آہدن ایکسیڈنٹ تھئے، فوت تھی ڳئے، فلانی جاہ تے اعلان تھیندا کھڑے، او آہدن ایکسیڈنٹ تھئے، فوت تھی ڳئے۔ وے اللہ دا بندہ، انہیں دے ماء پیو کنے ونڄ پچھ، انہیں نال کیا گزردی پئی ہے؟ انہیں بھیݨیں بھراویں کے ونڄ پچھ، انہیں رشتہ داریں کے ونڄ پچھ، انہیں ٻالیں کے ونڄ پچھ، انہیں گھر آلیاں کنے ونڄ پچھ۔ اللہ دا بندہ، مہربانی کیتی کرو، خدا دا واسطہ ہیندے، موٹر سائیکل مٹھیاں تے چلائی کرو، اپݨی جان دی حفاظت کیتی کرو، ٹھیک ہے نا؟ میݙی ڳالھ تیݙے پلے آئی ہے یا کوئی نہیں آئی؟ کالو خان، توں آہدا تاں ٹھیک پئیں۔ ہݨ میکوں دماغ صحیح ڳالھ آندی پئی ہے، جو سمجھ آندی پئی ہے، بھلی یار انہیں نال کیا گزردی ہوسی۔ اے نوجوان نسل ہے، اللہ پاک انہیں کوں ہدایت ݙیوے، مٹھے گاڑی چلاون، تے اللہ پاک ساکوں ہدایت ݙیوے، اسیں گاڑی مٹھے چلاؤں۔ اللہ پاک مہربانی کرے، تیری ڳالھ ٻہوں وݙی سمجھ آ ڳئی ہے۔ تہیہ کر گھن۔ اڄ انشاءاللہ آئندہ اینکوں بالکل 40 سپیڈ تے چلاوݨا بس۔ 30 دی سپیڈ تے۔ 30، 40، 30، 40۔ میری ڳالھ تے ناراض ہے نا، تیں محسوس ہے نا؟ بالکل۔ اے ٻنہیں کوں وی میسج ݙیویں، ٻنہیں کوں وی آکھ۔ ٻنہیں کوں وی آکھ، آہدا پیا میں سارے دوستیں کوں آہداں۔ جو گاڑی مٹھیاں چلائی کرو، اپݨے والدین دا، اپݨے دوست احباب دا، بھیݨیں بھراویں دا خیال کیتا کرو۔ بالکل ایویں وے۔ بعد وچ پچھتاوا نہ پووݨا۔ بعد پچھتاوا کہیں کوں نہ تھیوے۔ تساں تے لڳے ویندے وے جیلے ایکسیڈنٹ تھیندن۔ اساں ہݨ خدا نہ خواستہ کوئی ایکسیڈنٹ تھیندے، او لڳا ویندے پچھے گھر آلیاں کول آئے افسوس تھیندے۔ افسوس تھیندے۔ صدمے کنے یقین کر مک ویندن۔ مک ویندن۔ کنڈوں نیو ویندن، چیلاں نیو ویندن۔ پکی ڳالھ ہے۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ ہݨ احتیاط کرو۔ بس ٹھیک ہے، ٻیا تیرا کوئی حکم ہے؟ اللہ خوش رکھے، مہربانی۔ اللہ خوش، مہربانی، شکریہ۔